کیچ ءِ دمگ سنگانی سرا آکوٹ ءُ کچراہانی سبب ءَ مہلوک جنجالانی آماچ ایں۔ مرتگیں دلوتانی بدی بوہا آبادی اثرمند ایں۔ دلگوش کنیت چہ کیچ ءَ اے رپورٹ ءَ۔ تربت ءِ دمگ سنگانی سرے رئیسانی محلہ ءَ مہلوک ءَ گورنمنٹ گرلز مڈل اسکول ءِ پشتا آکوٹے جوڑ کتگ ءُ دلوتانی جوناں ادا چگل دیاں ءُ اے ہرابیں سلیں بوا چہ اسکول ءِ نودربر ءُ دمگ ءِ جاہمنند شزار ءُ بیزاراں۔ اے بابت ءَ سنگانی سرے جاہمننداں گوشت۔ مینانی علاقہ ءِ ممبرانی مزنیں مردمانی گندگا ہاں ادا، بلے ما غریبانی واسطہ یک انچو کن ہمدردی نہ کن۔ نوں مارے زمانہ شاں عادت زرتا، کچکاں کاراں دور دیاں، پساں کاراں دور دیاں، ہری میری کاراں دور دیاں۔ ما و انسان انچو جناور بو، ما و سگت نہ کناں۔ گونڈیں گونڈیں چوکاں ہمے مگس کشانی سرا نندن، رواں ہمے ورگانی سرا نندن، تے ظاہر ہے مئے چوکاں برو بیمار باں۔ سائیڈ ءَ کاراں ریچنت، ایشانی وجہ چہ کئیوں انفیکشن پھیلی، کئیوں جراثیم، کئیوں بیماری، انی ہمے بیماریانی وجہ چہ کئی مردم ہمے بیماریانی شکار ہیں۔ گیٹانی دپا دور نہ، چون بیا مہربان کے، بیا بچا ڈون کجا ہاں تو، منی لوگ ءِ گیٹ کجا ایں؟ منی گونڈ گونڈیں چوکاں، من لوگ ءِ تہا نشتگاں، ما چو بزگوں۔ انوں مارا سہولتی نہ، مارا پیپ لین ہستے، نہ پسیلے واسطہ، نہ مارا شریں مردم ہستے کہ ادا کچراہاں دور مداں، تو ڈونڈاں دور مداں۔ سنگانی سرے جاہمننداں گوشت کہ مرتگیں دلوتانی جون ءِ بوا چہ بازیں بیماری شنگ بیت، بلے اے جیڑہ ءَ کس دلگوش کنگا نہ ایں۔ گڈسرا لوٹ کنگ بوت کہ سرکار ءُ واکدار اے آکوٹ ءَ چہ چدا دور بکناں تاکہ ما آسودگ بہ بنت ءُ اے سلیں نادراہی ءُ ڈونڈے بو ءَ چہ برکاں۔ وش نیوز، تربت۔